ای هی هی اه. آموزش 10 مدل غذای گیلانی. این قسمت مرغ شکمپر. این سبزی معطر همه چی دل داره. اینم آلو، مغز گیردو، پیاز، رب و انار. اینم چاقو. اولین کارش اینیم اما سبزی خرد کنیم. چه عطری این کنه. این عطر آدم دیوانه کنه بابا. مثل بشم سنگم را بسر. این بلگی سیر هم داره. اگر بلگی سیر ده نه تونی سیر خام رنده بزین دوگون. حالا بشم آغاز رو بیشکنم بسرم برای مرغ شکمپر. حالا بشین یه دونه پیازم رنده بزنیم. ببخشید گاز هم رو روشن نکنین. حالا این گمه چه بنویس سر. حالا مواد انتو کنه بیم من. یه آموغ ادویجات همیشه داره. حالا آلیه اضافه کنم. یه قاشق رو به انار. حالا این در پیش نیانیم 40 دقیقه نیم ساعت بس بابش. اول همون مرغ نیانیم پاچنه. برای نمک ادویجات همیشه زنیم. بعد برای اول اینو سرخ کنیم. این همه مواد آماده بکردیم. اگه این آموزش این سوسو خانین مرا بنویسی.